ہائے ہائے، سبحان اللہ۔ اچھا، عورت سامݨے آ ڳئی۔ بابے آدم علیہ السلام فرمایا، ٻولاں؟ اللہ فرمایا، ٻول سہی، پر پہلے حق مہر ݙے۔ کیا ݙے؟ سارے ٻولو۔ پتہ چل ڳیا، عورت نال نہیں ٻولݨا چاہیے۔ تہاݙے ترائے رشتے تہاݙے اپݨے، ایندے توں علاوہ ٻیا رشتہ تہاݙے اجنبی ہن، اوندے نال جݙاں نہیں ٻولیسو، پہلے شریعت دی حد ݙکھائے۔ اماں دا رشتہ تہاݙا ہے، بھیݨ دا رشتہ تہاݙا ہے، دھی دا رشتہ تہاݙا ہے۔ ایندے علاوہ جتنے رشتے ہن، او اوپرے ہن، اجنبی ہن، پرائے۔ انہاں رشتے نال ٻولݨ واسطے کیا کرݨا پوسی؟ پہلے نکاح، حق مہر ݙیوݨا پوسی۔ ساݙا چھوہر جو ساری رات کناں دے اتے ہتھ رکھ تے شبینہ ٻیٹھا پڑھدے، ایندا کوئی مر ڳئے، رڑھ ڳئے تیݙا کوئی۔ ترا کھا، گھر اچ داݨے نہیں لبھدے، چولہے اچ بھا کائنی، توا گھلی گھلی تے چڑھدے، موبائل اچ پیکج پورا ہے۔ ہک ہک گھر دے اندر خدا دی قسم ہے قاری صاحب، کتی کتی موبائل۔ روا تے اڄ او پیرو مہنگائی۔ اوئے میں سڑدا کائنی کھڑا اوئے۔ تساں انگل والا موبائل رکھے کھڑے وے 50,000 والا، والی میں رکھݨا ڈھیلا ہے۔ کوئی 5-6 لکھ والا رکھو۔ او ٻیا ہک موبائل آیا ودے ترے اکھیں والا۔ تساں میں آہداں 20 اکھیں والا رکھو۔ پر شکر ہی منگو، نماز ہی پڑھو، دین والے پاسے ہی ٹرو، تے پیو ماں کوں تنگ ہی نہ کرو، تے کہیں عزت کوں خراب ہی نہ رکھو۔ 10 کروڑ والے موبائل رکھو، اساں ہݨ ہی ٹھردے ہیں۔ اساں کون ہیں تہاݙے نال سڑن والے؟ تہاݙا جتنا زیادہ مال سوہݨا ہوسی، اساں مولوی اتنے زیادہ تہاݙے نال ٹھرسوں۔ تہاݙی جتنی مال دی زیادتی ہوسی، اساں تہاݙے نال ٹھرسوں۔ جتنا تساں خوش ہوسو ذریعہ معاش اچ، اساں اتنے زیادہ تہاݙے نال خوش ہوسوں۔ مگر کم از کم ایں بلا دا غلط فائدہ تاں نہ چاؤ نا، کہیں دی عزت کوں بے جا تنگ تاں نہ کرو نا۔ کیا رب دی ذات پاک نے جوانیاں تہوں ݙتین کہ اساں اپݨیاں عزتاں کوں برباد کروں؟ ہمیشہ واسطے اپݨی جوانی کوں داغدار کروں؟ او اقبال ٻیٹھا روندے، جس اقبال ٻیٹھا روندے کہ زمانے کی آنکھ میں حیا باقی نہیں ہے، خدا کرے تیری جوانی رہے بے داغ۔ زاغ میں پیدا نہ ہوئی بلند پروازی، شاہیں بچے کو خراب کر گئی صحبت زاغ۔ زاغ کیکوں آہدے؟ کاں کوں۔ کیکوں؟ سارے ٻولو۔ شاہین کیکوں آہدن؟ باز کوں۔ تساں سویرے تجربہ کرائے کہ نہیں، باز ودا ہوسی نا، اے باز اگر ودا ہوسی تاں کاں ایندے اتے چڑھݨ دی کوشش کرے تاکہ میں باز دے اتے چڑھ تے میں اݙاں۔ مگر باز نا کاں کوں مکھ نہیں مریندا۔ اگر باز کاں کوں ہراوݨا چاہوے، ہیݨا کرݨا چاہوے، باز ول اچی اڑان اݙدے تے کاں شودا خود بخود جھکا تھی ویندے، کیونکہ کاں جتنا زیادہ اچا اݙسی، اتنا زیادہ اوندا ساہ چڑھسی تے اچا اݙ نہ سڳسی۔ تے کاں کݙاں اچا نہیں وے اݙ سڳدا، اچا جݙݨ ہی اݙدے وے، باز اݙدے وے۔ علامہ اقبال فرمیندے ہن، پرواز ہے دونوں کی اسی ایک فضا میں، کرگس کا جہاں اور شاہیں کا جہاں اور، الفاظ معانی میں تفاوت نہیں، لیکن ملاں کی اذاں اور مجاہد کی اذاں۔ زاغ کیکوں آہدن؟ بہت اچھے، ہک دفعہ ول ٻولو۔ کاں کوں۔ اے کاں ہی کھاندے تے باز ہی کھاندے۔ کاں مویا ہویا کھاندے۔ باز اپݨا شکار۔ بہت اچھے، ویری گڈ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ اے ایہو کجھ ساݙی چس ہوندی وے۔ اگر اساں اڳلا لفظ ݙیوں تے تساں سمجھ ونڄو، ایندا مطلب ہے تہاݙی ساری توجہ قرآن والے پاسے ہی ہے تے محمد دے فرمان والے پاسے ہی ہے۔ کاں مویا ہویا شکار کھاندے تے باز اپݨا شکار کر تے کھاندے۔ جیڑھا کہیں دا مویا ہویا کھاوے نا، او اچا نہیں وے اݙ سڳدا۔ جیڑھا اپݨا شکار کر تے کھاندے، ہمیشہ اچی پروان۔ جیڑھا سود کھاوے، لفظ اوکھا تاں نہیں آ ڳیا؟ او شودا نہیں اچا اݙ سڳدا، یعنی خیال وسیع نہیں کر سڳدا۔ جیڑھا شراب پیوے، شراب، اے میرے خیال تے درختاں دے نال لٹکا کھڑا ہوندے، ول اتھوں ویندے تے مونگری بھر آندے۔ ایویں کتھاں بݨدی ہے؟ کتھاں بݨدی ہے؟ گند اچ۔ کتھاں بݨدی ہے؟ سرائیکی اچ؟ اروڑی اچ۔ اروڑی دے وچوں کڈھ تے پیندے۔ تساں بھائی سویرے ہک تجربہ کرائے، چلہاݨ اچ ٻوائے، روٹی پکائے، روٹی اماں کوں آکھائے بھئی ولاکے والا پراٹھا پکا ݙے۔ ملک صاحب کیڑھا ہوندے؟ ولیں والا۔ ولیں والا پکا تے ݙیوائے تے ماکھی ݙاڈھا ہمدا ݙیوائے۔ تے ول روڑی تے ٻہہ تے کھوائے، کھاسو؟ کیوں؟ ڄݨے بھلا روٹی روڑی تے ٻہہ تے کھویندی ہے۔ میں کہ ول نک کیݙے ہوندے جیڑھے روڑی چوں کڈھ تے پیندا ودا ہوندے۔ ٻہہ تے کھاندے نی۔ نک جو نری۔ شادی تے جو آیا، ݙو چار گھٹیاں بھر تے آیا، تاکہ چوکھا کھاساں۔ خدا خراب کری، ݙتی 500 روپیہ ٻیٹھے۔ تیرے پاسے نیندر ہوندی ہے؟ نیندر ہے؟ چاویں روٹی ٻلہاویں۔ اے ݙیکھو، اے ولیمہ ہے نا، ولیمہ، اے سنت ہے۔ کیا ہے؟ سارے ٻولو، سنت۔ ولیمہ کرݨا نبی دی سنت ہے۔ تے اکثر نہ حاجی صاحب میں ولیمے اچ نہ روٹی ݙر ݙر تے کھانا۔ ولیمے اچ وینا ہاں، دعا منگ تے چلا وینا، اگر مجبوری ہووے تاں دیگاں آلی جاہ تے ٻہہ تے کھانا۔ میرے کوں بندے دے ٻہہ تے کھاوݨ تے شرم آندی ہے۔ او پتہ شرم کیویں آندے؟ 12 ہوندیاں نے کرسیاں، میز ہوندی ہے ہک، ڈشاں ہوندیاں نے ترے، چمچے ہوندے نے چھی۔ تے جیندے ہتھ اچ ہک دفعہ چمچہ، اوں جو اتھاؤں رکھے پھٹا، تے ڳے پیا ایویں دنیا پور۔ تے ایویں پلیٹ جو بݨائی ہے جو ڈونڈی، تے ایویں پتہ لڳے ہیں تے چوٹی دے اتے چڑھ تے ایں مودی کوں اتھاؤں فیر مارنا ہے۔ ہݨ وبلا اتنا ٻیٹھے مک نہیں سڳدا۔ کھا، رزق دی بے قدری نہ کر، مکا ہݨ۔ کیا رب دی ذات پاک نے رزق ساکوں بے قدری واسطے ݙتا ہے؟ اڄ روٹی جو 16، 20 روپے دی تھئی کھڑی ہے، روات کس واسطے ہے؟ غیب وچوں آواز آندی ہے، جے توں رزق دی قدر کریں ہا، میں تیرا ٹکر چھکے۔ جتنا زیادہ توں رزق دی بے قدری کریندا ہے، میں رب دی ذات پاک تیرا لقمہ تیرے منہ توں دور کریندا ہے۔ اے اللہ دی ناراضگی ہے۔ شادی دے موقع تے کوئی ہک لالا کھڑا تھی تے میکوں ݙساوے چا، جیلے روٹی پکی پئی ہووے، ہک بندہ ہک روٹی دا گراں چا بھنے تے ٻیا کوئی سکا ونڄے، ہوکوں اوہا روٹی ݙیو چا، کھاندے؟ نہیں کھاندا۔ ݙسا، تیݙے ہتھ دی لڳی ہوئی روٹی جیڑھا تئیں گراں بھنے، او ضائع تھئی، تیݙے ناویں لڳی، رب دی پاک بارگاہ جواب کیویں ݙے؟ نہ کرو اے بے قدری، اللہ ناراض ہیوے، اللہ ناراض ہیوے۔ ول حالت اے ہوندی ہے جیلے روٹی کھا گھدی یا روٹی نال منہ چا پجھیندن یا جیڑھا دسترخوان پیا ہووے ہوندے نال ہتھ صاف چا کریندن۔ خدا دا نام منو یار، اللہ دی ذات پاک دی ذات پاک کوں ناراض تاں نہ کرو۔ جیڑھے رزق دے پچھوں پردیس ودے ہیں، جیڑھے رزق دے پچھوں گولیاں دی زد وچ ودے ہیں، جیڑھے رزق دے پچھوں جان کوں سولی تے ٹنگے۔ پچھلی وار ہک جاہ دے اتے ٹپدے پیا سے، اللہ دی قسم ہے، ہک کاکا دھپ وچ کھمبیاں دے تار کھڑا جڑیندا ہئی، جیویں لٹکا کھڑا ہئی، اساں کہ مویا کھڑے، اساں جھٹ کھڑے ہیں۔ او جیلے حرکت کیتی تے ول ساکوں پتہ لڳے بیلٹاں نال ٻدھا کھڑے، روزی کھڑا کماندے۔ اساں تاں موت تے پٹڑیاں تے چڑھ تے ٹکڑ کھڑے کمانے ہیں، کیا ہوندی بے قدری کروں؟ ݙسا میݙا رب ناراض نہ تھیسی؟ اتنا وی بلاسا تاں نہ کرو یار۔ رب دی ذات پاک دے رزق دی بے قدری تاں نہ کرو، وہیں لقمے دی عزت تاں کرو جا۔ اساں کئی کئی جاہ دے اتے ونڄ تے جیلے ٻہنے نا، تے جیلے کھانے نا، بندے ساکوں آہدن، "پیر سئیں کجھ کھادا ہی کرو۔" ہر بندہ اپݨی حیثیت کوں ݙیہدے، ہر بندہ اپݨی اپݨی معدے کوں ݙیہدے، اپݨی اپݨی اوقات کوں ݙیہدے، ہر بندہ اپݨی اپݨی ذات کوں ݙیہدا ہوندے۔ میکوں یاد ہے، ہک قل خوانی دے اتے کھڑے ہاسے تے میں تقریر کرا کھڑیندا تے ہک بندہ میرے کول آ ڳیا میزباناں اچوں۔ میکوں پیا آہدے مخدوم صاحب آندے پن تے ول جیلے مخدوم صاحب آ ونڄن ول تقریر اوں ویلے مکا ݙیو۔ کوئی 15-20 منٹ گزرے تے گݙیاں دی بھاں بھاں تے زاں زاں تے ہوٹر موٹر ٻلݨ لڳ ڳئے۔ میں آکھیا پتہ نہیں کیا رولا ہے۔ جے تائیں مخدوم صاحب آ ڳئے۔ چلو بھائی، جیلے مخدوم صاحب آئے، میں تقریر روک ݙتی۔ جیلے روکم تے ختم پڑھی ڳیا، دعا منگی دونے۔ میزبان آ ڳیا، میکوں پیا آہدے مخدوم صاحب دے کٹھے روٹی کھاوݨی، او ول وزیر ہن۔ میں آکھیا بھائی وݙے لوگ ہن، انہاں کوں کلہا گھن ونڄو، اساں ایہاں دیگاں میگاں تے ٻہہ تے کھا ڳئے۔ میں آکھیا کوئی نہ، تہاݙی روٹی کٹھے۔ ول اساں ادھر ہی پھوت کرݨ لڳ ڳئے تھے بھائی وزیر کے ساتھ کھاتے ہوئے۔ اوں ویلے ول فوٹو شوٹو بݨاوݨ دی عادت تاں ہئی کائنا، جیویں اڄ کائنی۔ اے بندیاں میکوں چائے ورنہ اونویں میݙی عادت کائنی۔ تساں میݙیاں گݙیاں اتے ودھائیاں۔ جیڑھا کجھ ہݨ رولے میرے نال ودے تھیندے ہن، اللہ کرے تہاݙے نال نہ تھیون۔ چلو، میں ہݨ ݙٹھا بھئی میں کیہا ایݙے وݙے ذمہ دار لوگ ہن، نفاست پسند لوگ ہن، پتے میں کجھ کھاواں، اے نہ کھاون، اے کیویں کھاسن، میں پتے کیویں کھاسن۔ میں انہاں کوں آکھیا سائیں پاؤ ول شروع کرو۔ آ فرمایا تساں پاؤ، میں آکھیا تساں پاؤ۔ ول وݙے ہن، انہاں جیلے پاتا نا، انہاں ایویں ݙو ترائے گراواں دی بھاڄی پاتی، اے پلیٹ دے ہک نکر اچ پاتی۔ ہݨ تھال آیا پیا، وݙا سارا ٻکرے دا پکا تے اساں پہلی دفعہ ݙٹھا۔ میں آکھیا جے توں ترائے گراواں دی بھاڄی پاتی ٻیٹھیں، میں تاں ول ٹھک لا تے ہکو گراں کھاواں۔ او بھاڄی تھوڑی ہووے نا، ول اماں آہدی ٹھک ٹھک لا تے کھوائے۔ ہائے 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 ہائے، اماں دا ایہو ٹھک ٹھک لا تے آکھݨا ہی چس آلا۔ چلو بھائی، میں آکھیا جے توں پیر ہیں تاں گھٹ اساں ہی کائنی۔ اوں کاکے ݙو ترائے گراواں دی بھاڄی پاتی، میں کوئی ݙیڈھ گراں دی بھاڄی پاتی، ایویں ذری ہک ٻوڑم تے ایویں ذری ہک نکر دے اتے رکھ تے، او اڄاں شودا ٻٹاں لائی ٻیٹھا تے ڳالھیں ٻیٹھا کریندے، جے توڑی میں ہتھ پونجھ تے دل وچ ٻیٹھا سوچاں، توں اٹھیسیں تاں میں روٹی کھاساں۔ اچھا، او جیلے میں روٹی کھا ڳئی تے میکوں پچھے، شاہ جی آپ نے کھا لی؟ میں کہیا میں کھا لی۔ آ فرمایا آپ نے کھا بھی لی؟ میں کہیا میں نے کھا لی۔ چلو بھائی، ڳالھ تھی ڳئی۔ کجھ ݙیہاڑاں بعد، یعنی کجھ مہینے بعد، یا مہینہ ہی کائنا گزرا، انہاں دے رقبے اچ پروگرام ہے، میں پہنچ ڳیا، او ہی آ ڳئے۔ اساں میں سٹیج اتے ٻیٹھے، میکوں پچھے، شاہ جی میں تہاݙے کول بڑا متاثر ہاں۔ میں کہیا او کیویں؟ آ فرمایا تساں اونویں کائنی کھاندے جیویں مولوی کھاندے۔ میں کہیا او کیویں؟ جیویں پچھلی دفعہ جیڑھی روٹی کھادی ہے، میکوں اڄ تک کائنی بھلی۔ ہݨ میں دل اچ آکھیا، میں کہیا جیلے تساں کنڈ ولائی ہے، جیڑھا کجھ میں کھادے ول خدا ݙیکھݨ ای نہ ݙیوے۔ کھاؤ، اے رزق تہاݙے واسطے پکے، مگر ایکوں ہولے ہولے کر تے کھاؤ۔ ہک گراں دی بھاڄی، ہک ادھی روٹی دی بھاڄی پا گھدی، کھا گھدی، اوکوں مکاؤ ول، اوکوں مکاؤ ول۔ 20 دفعہ تساں پیسو نا، تہاکوں میزبان کائنا روکیسی۔ ہک ہی دفعہ پا تے تساں ضائع کر ݙتا، خدا ناراض۔ آقا دی ذات پاک فرمیندے، جیلے کھاݨا کھا گھنو نا، انگلیاں کوں چوپو۔ ایکوں کیا آہدے وے؟ چوپو۔ شادی اتے کوئی کریندے؟ ٹشو چاتی ودے ہوندے۔ پیتی شراب ودے ہوندے، چاتی ٹشو ودے ہوندے۔ یعنی بندے بھاڄی کوں، مطلب انگلی کوں، بھاڄی نال انگلی خراب نہ تھی ونڄے۔ اݙو دھوندا، صاف ہتھ ودا کریندے، پیتی گند ودے، جنے انگلی خراب نہ تھی ونڄے۔ اے تاں اوہا ڳالھ ہے بھئی، او ٻیلی ساڳ ٻیٹھا کھاندا ہئی تے چمچی نال ٻیٹھا کھاوے۔ کہیں پچھیا، وے مرے ساڳ ہی بھلا چمچے نال کھویندے؟ اوں آکھیا گندی جاہ توں پٹ آیاں۔ سوہݨے بݨو اے، نبی دے غلام بݨو، آقا کریم دے تابعدار بݨو۔ شادیاں کرو تاں اونویں کرو جیویں طریقہ مصطفیٰ دا، جیویں آمنہ دے لال دا ہے۔ ہک گھنٹہ ݙتا ہم، پوݨے دے اتے شروع تھیوݨا ہئی۔ چلو، جتنے احباب نے جتنا میکوں وقت ݙتا، میں اوں ٹائم they اتے شروع تھیوم۔ شکر دے الحمدللہ گھنٹہ پورا تھی ڳیا۔ کوشش وی او کجھ کرینے، میرے خیال ہے گھنٹہ گزردے تہاکوں کوئی پتہ نہیں لڳا۔ ہیں؟ تاں اے تہاݙی چس ہے، میݙی کوئی چس کائنی۔ میں تاں صرف تہاکوں ایویں رودھ کھڑاں۔ لنگر ہے؟ لنگر ہے؟ 15 منٹ بھی تھک ویسن، تھک ویسن، گرمی ݙاڈھی ہے، گرمی ݙاڈھی ہے۔ ہائے، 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 ہائے۔ اے عورت تیݙے واسطے۔ وخلق منها زوجها، تیݙے وچوں پیدا کیتی ہم تیݙا زوج، تیݙا تزوج دا رشتہ، تیݙا جوڑا۔ پر ایندے نال اوں ویلے ٻولیں جیلے حق مہر ݙیویں۔ حق مہر شادی دے موقع دے اتے ادا کرݨا واجب ہوندے۔ کیا ہوندے؟ سارے ٻولو، واجب ہوندے۔ نقدی دی صورت وچ ݙیو، زیور دی صورت وچ ݙیو، رقبے دی صورت وچ ݙیو، پلاٹ دی صورت وچ ݙیو، پیسے دی صورت موقع دے اتے ادا کر ݙیو۔ شرح شریعت جیڑھی ہے۔ نکاح خوان کون ہے؟ قاضی صاحب، شرعی کتنا لکھدے ودے وے؟ شریعت دے مطابق ہاں، 7700 ہے پیا۔ ہݨ 7700، 8000 روپیہ لکھ ݙتا ونڄے۔ اے شریعت وچ 8000 تک ہے۔ 7700 اوویں بݨدے، ریٹ اچا جھکا تھیندا کھڑوندے چاندی دا، تاں اے 8000 روپیہ ہے پیا۔ ہݨ اے شریعت دے مطابق 8000 نقدی دی صورت وچ ادا کرو، زیور دی صورت وچ ݙیو تاں آکھو اساں ݙتے، تے جیڑھے گواہ ہن انہاں کول پچھو ݙتا ہی نے۔ ہݨ حق مہر وچ لکھیندے رقبہ، ݙوہترے ڄم کیندے پوترے ہی ڄم ڳئے۔ تے ٻڈھڑ روندی ودی ہے، ڄݨے حق مہر دا کائیں نہیں ملا، پتہ نہیں اے ڄمے کیݙوں ہے۔ جیلے حق مہر ݙتا ہی کائیں نہیں۔ اوئے شریعت، اوئے شریعت، شریعت کو مذاق نہ سمجھو۔ اے نہ آکھو جیویں میݙی طبیعت آکھے شریعت اوویں آکھے، نہ، فرمایا جیویں شریعت آکھے تیݙی طبیعت ہی اوویں منے۔ آقا دی ذات پاک فرمیندن، اوں عورت نال نکاح کرائے، اذا صلت المرأۃ خمسها، جیڑھی پنج وقت نماز پڑھدی ہو۔ کوشش کرو، جہیز ݙیکھ کے نکاح نہ کیتا کرو، جائیداد ݙیکھ کے نکاح نہ کیتا کرو۔ میں اوندے نال نکاح کریساں ول انہاں دے حصے چ رقبہ وراثت آسی، چلو ٻیا ہی کجھ نہ، چار پنج وگھے تاں آ ویسن۔ اگر ایں نیت نال تساں ارادے وچ کائتا، مال ملسی، پر محمد دی سنت دی روحانیت کائنا ملسی۔ ایں آکھو، میں نکاح تاں پیا کرینا کہ میݙے محمد دی سنت ہے، النکاح من سنتی فمن رغب عن سنتی فلیس منی۔ سرکار دی ذات پاک فرمائے، میݙیاں ساریاں سنتاں وچوں جیڑھی سنت کوں میں محمد پسند کرینا، او سنت نکاح ہے۔ اور سرکار دی ذات پاک فرمایا، فانکحوا ما طاب لکم من النساء مثنی و ثلاث و رباع، فإن خفتم الا تعدلوا فواحدۃ او ما ملکت ایمانکم ذلک ادنی الا تعولوا۔ اگر نکاح کرݨا چاہندے وے تاں ول نکاح اوں عورت نال کرائے جیڑھی عورتاں چوں تہاکوں عورتاں پسند آوے۔ اوں پسند دے وچ پیو دی رضا ہی شامل، اماں دی رضا ہی شامل تے اپݨی رضا ہی شامل۔ ول تہاݙی رضا ہووے، ابا جو بھیجے پڑھݨ واسطے، ول ڈگری گھدی آیا تے ول ڈھینگری، ٻالاں ٻچیاں سمیت۔ اوئے کیا کر رہے ہیں؟ یعنی احمد رضا آکھائی جیڑھی پسند۔ نکاح کرو، پر پیو ماں دی رضا۔ آخر پیو ماں دی عزت ہے نا معاشرے چ، ابے دا نک ہے نا، اماں دی کوئی عزت ہے نا۔ اماں کہیں نال وعدے کیتی ودی ہوسن، بھراواں کوں آکھی ودی ہوسن، بھیݨیں کوں، ابے ہوراں بھراواں کوں آہدی ودے ہوسن، بھیݨیں کوں آہدے ودے ہوسن۔ کم از کم ایݙو تاں پچھو بھئی میں نکاح کراں چا، کیا چاچے دے گھر، مامے دے گھر، ماسی دے گھر، بوا دے گھر؟ چلو میں اگر ٻئے جا دے اتے رشتہ کرینا چا، میݙا ابا راضی ہے؟ راضی ہیوے تاں کݙاں او جھڳا خراب تھی نہیں سڳدا۔ جیندے وچ پیو ماں راضی وے، ایویں سمجھو اوندے اتے خدا۔ مگر اوں عورت نال نکاح کرݨے جیڑھی پنج وقت، ہائے ہائے۔ اے پہلا درس ایہو ݙتا کرو، نماز کٹھے پڑھݨی۔ جوں ہی ملاقات تھیوے دا میاں بیوی دی، اوندے وچ ݙوجھی جیڑھی ڳالھ شروع تھیوے نا، او پہلی نفلی عبادت تھیوے کہ اساں ݙو جسم ایں وقت نبی دی شریعت دے مطابق گھر وچ آ چکے ہیں۔ ساݙا ایہو گھر ہے، ساݙا ایہو کمرہ ہے، ساݙی ایہا چار دیواری ہے، ساݙا ایہو مکان ہے۔ اے جیڑھا کجھ کچا کروا ہے، ایہو کجھ ہے۔ آؤ ابتدا کروینے آں تاں اللہ دے مصلے توں کریں۔ جݙݨ ابتدا رب دے مصلے دے اتے تھیسی، ݙساؤ تاں سہی، انہاں گھراں وچ کݙاں بے برکتی تھیسی؟ اللہ دی قسم ہے، سوہرا ہی آہدا ودا ہوسی، اوئے میں تاں نونہہ بݨا تے گھن آیا ہم، میکوں کیا پتہ ہے تاں رب دی کوئی نیک بندی میݙے گھر وچ آ ڳئی ہے، جیڑھی گھر دی ابتدا وی رب دی پاک بارگاہ چ سجدے نال شروع تھی۔ اور اے پتہ ہی کیوں آکھا ڳئے؟ ایندے وچ ڈھیر سارے کم ہیں، میں چھوٹی جہی بات عرض کرݨا چاہنا۔ گندا رواج آ ڳئے ہݨ۔ پارلر دے گھن ویندن ساݙیاں دھیاں، بݨوا جڑوا آندن، لکھ 2 لکھ، 70، 80 ہزار روپیہ لا آندن۔ ہݨ جیندے اتے خرچہ اضافی تھیا کھڑے لکھ روپے دا، کیا او، میں تہاݙے کول پچھدا ہوں، منہ دھوندن؟ انہاں کوں پتہ ہے جے منہ دھونے تاں خرچہ سارا ویندے تے جیڑھا اوریجنل کلر ہے نکلدے تے ساریں دے سامݨے پردہ چاک تھیندے۔ او تاں چاہسن کہ اٹھ ݙینہوارا منہ ہی نہ دھوواں تاکہ کلر خراب ہی نہ تھیوے، جیڑھا کجھ ملوا تے اونویں ہووے۔ ݙساؤ، جتنی دفعہ اوندا جسم پلیت تھیسی، ایں ݙر کولوں اونے وضو کرنے، جیلے وضو کائنا کریسی، جسم پاک کائنا ہوسی، جیلے جسم پاک کائنا ہوسی، اگر ݙوہاں دے درمیان ملاقات تھی ڳئی تے بچے دی ابتدا تھی ڳئی، ݙساؤ تاں سہی، بچے دی ابتدا حرام جسم نال تھئی ہے یا حلال جسم نال، پاک نال تھئی ہے یا پلیت نال؟ اگر جسم پلیت نال ابتدا تھئی ہے، اولاد اتے اثرات کیا آسن؟ ہیں وجہ واسطے آکھا کہ جیلے نماز پڑھسی، نماز توں پہلے وضو کریسی، وضو کریسی، جسم پاک ہوسی، جیلے جسم پاک ہوسی، اولاد محمد دی غلام ڄاسی۔ ایندی ابتدا کیتی۔ اور میں اپݨے نوجواناں دے بھراواں دی خدمت، اور نوجوان میرے نال تعاون کریندے پن، اے میں تہاݙے نال خوش ہاں۔ بڑے نوجوان میرے نال تعاون کریندے پن، الحمدللہ، شادیاں دے موقع تے۔ اور بڑی دل لگی نال میرے کول آ تے ماݨ کر تے آہدن، جب تک تساں ٹائم کائنی ݙتا، دھی پتراں والے ٹائم کائنی ݙتا۔ میں ایں علاقے چ ودا نا، ایݙے پچھاں، اوݙے ریت دے ٹٻے تے آہدے۔ ہک ٻیلی آ ڳیا، میکوں پیا آہدے شادی the time تے ݙے چا۔ میں کہیا کݙݨ؟ میکوں پیا آہدے توں نویں سال ٹائم ݙے سڳدیں؟ او میں آکھے آہدن اڳلے ہفتے ݙے ݙے، توں آہدیں نویں سال ہے۔ ایندی وجہ کیا؟ میکوں پیا آہدے ڳالھ سݨ، اساں نا آپس وچ ٻہہ تے مشورہ کیتے تے پہلے احمد رضا کول ٹائم گھنݨے تے ول دھی والیں کول ڳالھ پکی کرݨی۔ میں کہیا پہلے انہاں کول تاں پکی کرو۔ میکوں پیا آہدے دھی والیں کوں مناوݨا سوکھا ہی، احمد رضا کولوں ٹائم گھنݨا اوکھا ہی، توں ہک دفعہ اڑا تے ݙے چا۔ اساں ول ہیں نیٹھے تے شادی کر، ول میں ونڄ کے پڑھ آیاں، ہیں سال وچ انہاں لکھوائی آئی، ول شادی۔ یعنی میرے نال نوجوان اتنا تعاون کریندے پن کہ شادیاں دے موقع دے اتے جیڑھا میں ہوکا مارا آئی دا، بھئی تساں کلاں تے ساکوں سݙیندے وے، تے شادی دے میں ہک ملک کوں سݙیندے، تے کم از کم ساکوں ہی سݙو، اساں شادیاں دے موقع دے اتے کوئی شادی والی تقریر سݨاؤں۔ اللہ دی قسم ہے، نوجواناں دے دل وچ اللہ رسول دی محبت اتنی پیدا تھی چکی ہے۔ اڄ جتھاں ہی وینے ہیں نا، کوئی آہدے دھی دی رخصتی والی اے محفل ہے، کوئی آہدے پتر دا جاڳا ہے، تے کوئی آہدے اݙوں پرنا تے آ ڳئے ہیں تے سویرے ولیمہ ہے۔ ایمان نال اتنی خوشی تھیندی ہے، پتہ چلدے کہ واقعی نبی دے غلاماں دے دلاں وچ آقا دے دین دی محبت آ چکی۔ اور کوشش کیتا کرو، ہر بندہ کوشش کرے۔ میں نوجواناں دی خدمت وچ ہی اپیل کرنا چاہنا، جیویں ایں موقع دے اتے اتنا جذبہ رکھدے وے، ایویں اپݨیاں مسجداں نال جذبے رکھو، اپݨے مدرسیاں نال جذبے رکھو، اپݨے استاداں نال جذبے رکھو، اپݨے اماماں نال جذبے رکھو، اپݨے علماء نال اتنے جذبے رکھو، ول اپݨے پیو ماء نال ہی پیار کرو۔ اے نہ ہووے ول ٻئے پاسے ودے رہو تے پیو ماء پلوتے تے بد دعائیں ݙیندا رہوے۔ نہ، جیڑھا کم کیتا، اوندی ابتدا، اوندی شروعات پیو ماء دی اجازت نال کیتی۔ جیندے کم دے اندر پیو ماء راضی ہوسی، اتھاں خدا ہی راضی ہوسی، آمنہ دا